بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ تہاکوں اساں 480 tractor the performance check کرویسوں۔ او زمین بݨیندا پئے اپݨا کورے دے واسطے۔ کوریا گراس ہوندے جانور کوں سٹݨ کیتے، کیونکہ کورے دی موسم ہے، ساݙے علاقے کوریا زیادہ کاشت کیتا ویندے۔ ڄل تے تہاکوں ݙکھیندوں ٹریکٹر the performance. 480 ساوا ٹریکٹر سکیم والا، جیڑھا نا 10 ماڈل۔ اے تساں ݙیہدے پیو ساوا ٹریکٹر 10 ماڈل نواز شریف سکیم والا، اوندی پرفارمنس تہاکوں نو پھالا ہل the performance check کرویندے پئے۔ فریم فل وچ، ماشاءاللہ۔ اے تھوڑی گپ ہووݨ دی وجہ توں سلپ مریندا ودے۔ زبردست۔ سکیم والے ٹریکٹر دے وچ جیڑھا ہے نا، تساں ݙیہدے پیو، پمپ دیسی، کرینک دیسی، ہر شے دیسی پا ݙتے نے۔ ایں واسطے تاں انہیں دے ریٹ کم رکھے ہن۔ تے ول وی جیڑھا کجھ ہووے، فیئٹ ٹریکٹر دی جیڑھی پرفارمنس ہے ساݙے علاقے اچ زیادہ تر، ہݨ تاں غازی آ ڳئے، پہلے زیادہ تر تھریشر وغیرہ تے فیئٹ کوں استعمال کیتا ویندا ہے، 480 کوں۔ کیونکہ اے ٻہوں ٹھڈی گݙی ہے، لہذا جیندی وجہ توں اے گرم ٻہوں گھٹ تھیندی ہے۔ تھریشر واسطے بہترین، ہل واسطے، چھوٹی زمیندار واسطے بہترین گݙی ہے۔ مربع جیڑھا ہے نا، تاں کم از کم مربع کوں ڈھیر ہے، کافی ہے۔ گپ زیادہ ہووݨ دی وجہ توں ٹریکٹر ٻہہ ڳئے تلے۔ VIP performance. آؤ، ساݙا ڈڈو بھائی وی وچ آ ڳئے۔ ڈڈو بھائی، ڈڈو کاٹھیاں وغیرہ چیندا ودے، جیڑھا کچرا وغیرہ زمین اچ ہے، او صاف۔ اے سر کورے واسطے زمین تیار کیتی ویندی پئی ہے۔ ایݙوں ساݙا بلٹیئر ٻیٹھے، ساݙا شوق، پیارا شوق۔ ایکوں اساں ٻاہر ٻدھی کھڑوں باغ دے وچ۔ ہݨ جیڑھا ساݙے علاقے the routine آ ڳئی ہے، او ہے غازی کوں زیادہ استعمال کیتا ویندا پئے تھریشر تے ہلیں تے، کیونکہ انہاں ٹورا زیادہ ہے۔ 640 وی زیادہ استعمال تھیندا پئے۔ اے چھوٹے کسانیں واسطے اے بیسٹ ہے، 480۔ پرفارمنس تساں آپ ݙیہدے پیو، بہترین ہل۔ فل ہل تلے سٹی ٻیٹھے، فل نو پھالا ہل ہے۔ اوندی اوسط دے مطابق ٻہوں۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، تے لہذا تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، فالو کریسو، شیئر کریسو، اور بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے تئیں بر وقت ملدی رہ ونڄے۔ اللہ حافظ، اللہ دی امان۔